سلام كما تمشيو فنونا بمكتات ركوب زغوركم تعذبتنا ساعة 9 كيلو زينا مسنادونا فيلم مالونا نلوم سنبت 20 ساعة كمبوست ترالو زينا تاتوجونا صان حيزالكم قريب لغو زينا زغربن مساوم صنح ميكي على حرقو فلما بقنت وتاتو فيلم ሕብረተሰብ ኣብ ዕቃብን ክንክንን ኣከባቢ ኣበርቲዑ ክሰርሕ ሚኒስትሪ መሬትን ማይ ኣከባብን ጸዊዑ ኤርትራውያን ነበርቲ ሪያድ ኣዶሃ ፖርትላንድ ከለንን ኡፕሳላን ጽምብል ናጽነት ብድምቀት ኣብዒሎም ኣብ ኑ ዞባ ናቕፋ ብምዕቃብ ማይን ሓብርን ዘተኮረ ንጥፈታት ተሰላሲሎም ኣብ ዜናታት ወጻኢ ሰርቢያ ንዝመጽእ 3 ዓመታት ባህርያዊ ጋዝ ሩስያ ክሽምት ክልቲአን ሃገራት ኣብ ምርድዳ በጺሐን ኣብ ብራዚል ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕለቕልቕን ህማም መሬትን ሰብኣውን ዋታውን ዕንወት ወሪዱ ኣብ ኔፓል 22 ሰባት ኣሳፊራ ትጓዓዝ ዝነበረት ነፋሪት ዳሃያ ብምጥፉ ወዲቓት 50 ትኸውን ተሰጊዩ ዝርዝር ዜና ሕብረተሰብ ኣብ ዕቃብን ክንክንን ኣከባቢ ኣበርቲዑ ክሰርሕ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ብምኽንያት 5 ሰናግራዊ መዓልቲ ኣከባቢ ጸዊዖም وكيل رينا يوناتان عبيون زدالو تصبصاب أمانيل قبراي كوربوي ጊዜያዊ ዳይሬክተር ክፍለ ኣካባቢ ኣቶ ክብረ ማስመሮም ምስ ኤሪና ኣብ ዘካየዶ ቃል ምሕትት ናይ ሎም ዓመት ቴማ ዓለምና እንኳ ያሞን ዓቅባ ዝብል ምዃኑ ብምጥቃስ ብደረጃ ሃገር ኣብ ምብራኽ ንቕሓትን ኣፍልጥን ዘተኮረ ውድድራት ሓፈሻዊ ፍልጠት ኣብ መንጎ መንእሰያት ሰራሕተኛታት ወከልቲ ህዝብን ትካላት መንግስትን ዝሳተፍዎ ሰሚናር ከምኡውን ወፈራ ጽሬት ዘጠቃልል ንጥፈታት ክካየድ መደብ ወፂኢ ከም ዘሎ ሓቢሮም ዓለምና እንኳ ያሞን ዓቅባ ክንብል ከለና نعنا مرجع يتقدفنا معي أبزع عالمي كنبرة جدنا سلنا ده زعمك عالمنا نبحكنا عنا مشيت نخنبرة لا تعيثي نخنرئة أزيا مراخيف وتكون هربنا عالمنا عنا زياداتها ننبرة لهجر زياداتها قد سنة إثرانا مالي سلذي مرجع سلذي بلنا كل نجبره سرحات نعنا خطعمنا ناي مصا ولا تبقى مزوتو ناي حجي ولا تبقى مزوتو سرح نسرح ازي قدس ኣብ ሃገርና ብሰንኪ ኣከባቢ ብድሆታት ኣብ ዓመት ካብ 10 ክሳብ 12 ቶን ሓመድ ካብ ሄክታር ብውሕድ ተባሂጉ ከም ዝውሰድ ተቐሳተ ኽብሮም ካብ ኣዝርእቲ ስርናይን ይህግን ካብ እንስሳታት ሓርማዝ ኣድጊ በረኻን ዒውን ካብ ኣግራብ ድማ ዳዕሮ ሳግላ ድማን መቐርን ሓደጋ ምጽናት ዘንጸላለዎም ዘሎ ምዃኑ ብምግላጽ ኣብ ዕቃብን ክንክንን ኣከባቢ ዝካየድ ጻዕሪ ብዝለዓለ ክድፋኣሉ ዘዘኻኽር ኩነታት ከም ዝኾነ ኣረዲኦም ብሰንኪ ክሊማዊ ለውጢ ኣብ ኤርትራ ካብ ዝረኣዩ ዓበይቲ أكابيا وتجمعات مدكاي مريت تلاقم دركي منقول مهرت حرشان تحسو ماين كمون برسات أقرابن مزنات هيوتا وبزحنتن كم زركوهم زقلسات خبرام نزيو من كالوتن بدوهاتات نمكتام منستر مريت ماين أكابن عابسن هيوتا وبزحنات محدرا وحافن كميكالاتن لو تخليمان صعبين عطومن كمون عب بوليسيتات حقتات حقاقاتن ممرحتاتن زتكوره سوسان حدن بزناتا وصحفات كم زدالون نتكباره كم زمرحنا بريهم بدوهاتات قطمنا ذلونا الحاكين دحر بعد ما عنتكم قطمهم كنا أفلطوا تمركزوا خونا ليدنا ملاش حزبنا الحاكين دحر كان الساتف كنا أفلطوا حفك بالله لذي زيادة زي من نقاح نجورها أم حزب زتكورة أم من زتكورة من نقاح ويمقصوس أكثر مقصاص معانو كن قلت الفاطمة عليه نصر يتصدن مكتب السلسلة مدبات زاجيت لعلي 180 هكتار مريت كم تصالي أساس شمون تميتي كزنت ماي كم تهانسو زتفل اللي عغن زلوم كترتات كم تصرحو أساس 55 هكتار كم تقربه لعلي 235 مليون أقرب كم تتغلي أساس 400 هكتار كم تحازي كمون أساس 35 ميجا وات عزمنشو تحدث ساعات كم تتغلن أساس 160 كواتر ساعات وتنات كم تزرقحان قليتهم مودتا تخبرم كنكن نابيتن أكابي يسنحلي زي بحال بغتصار خسر حل زقبا مخان تغيسو أكال مسرح هنسات هاجر كوينو كتحازن كتتل كقبرلو نازن غيرهم حموسة سنة أهجراو معلتا أكابي أب هاجرنا نمبل إسران حموسان بدرجة عالم دما نمبل 5 جزئية تذكر أختوعل نابي كال زينام سنسجر إيرتراوان ليبرتي رياض سعود عرب روحا قطر بورتلاند أوريغون كلن جيرمان كمون وبسالا شودن نياتنا نتصحرنا بزبل تيمات صنبل مبساسان حران عمل نازنت بدمك تابعيلهم
ككابوتوز بصحنا حابريتا بملكع تصبصاب تداليلو شامتولا بعسران شعاتن جنبوت أب كتما رياض السعودية بستخدم بركت زبول زيجاتات بأكل استساتفون كالوت دما بمانزاز تختاتلون معروق سنسترعات أبو منبر محبركم أتو عبد الرحمن إمام هلاوانا مس هلاوانا صنت ناس لستأساسر نزا بخبير وغاز ترغبت ناس صنت نمعكاب حجون كم تمالي مختنا خنحيل مدرخاوت الأخوة خمزخونة قليتهم فتصاميت قدات إمباسي إرترا بسعود عرب ويزرو وين جرز جهر بوغنا تاريخ كم زمسكرو كل قيان عوتاتن هزب إرتران سورون أب متكل ناس أحريا خمز مركز بمتكاس إرتران نبرت السعودية مس أب كالوت هاجرات زركبو وغناتهم توهايدهم كل مدياو مختهم كعزو بمزخار نهزبي منقستن حيلتات مكل خالن إرترا يوهانا أقليتام أتتصنبل بأبالات محبركم بزغربان بزحنتنان أبو زولو صباغن حيلن زنصوارق مريت بهيرات بهتصانات زغربة مزامور كتا عمانغو تمهارو كمون سلطباهم بحلاوهم مسنادوتات دميقون يروم أب موداتا بمغنيات معالتنا صنت ككايدا بزغني وددرات كعسو أغرين استعوتا غانتاتات شلماتات تعدلهم زخمزين كله إمباسي إرترا أب هاجر قطر مس أبالات محبركم إرترا أب تهاجر بمتحبار بعسران شدشتن جنبوت أب كتما أدوحة أب زود دبو سنسرعات بركزبلو إرتراويانن دبلوماسيات زتفل عليها هاجراتن كمتساتفو كابتو تازبت حنا حبريتا أرديوم أمباسادر إرترا بهاجر قطر أتو علي إبراهيم أبز اسمعو قال نتاريخ قال سن مختن هزب إرترا أنصار جزاتن وررتن بمتكاس تمالي ناسنت زمتسن لولاون نتزو حسن نيحن حبون أب مدبات داق مهنسات هاجرون تأمر يسرح كم زلو بمبراه ندمكت نايت تسنبل أبركتون زقبرو موقسوم بزي كازي وكيل محبركم أتو عبد الرزاق محمد نورن أبو منبر السنة رأيت شماقل أتو طاهر محمد أرين قال أسمعهم أب مودات هدما وانش أنا صنت من وسدا بستخايد قطمات كعس أجرين استعوتو شلمات كعدلن كله معروق بهلا ومدب قريبهم بتماسا سالي بعسران شدشتن جنبوت أب كتما كلن جرمن أب استخايد تسنبل أب تختما زنبرو زيغاتات أب رأستي لمود أب حدا بوتات أكيبهم زقبرو سنسرعات ببانديرا إرتران أرما هزباو جنبار زوكبا عسرتات مكاين أسليفهم عدد كم زقبرو كابت بوتاز بتصحن حبريتا أفليتهم بخال وجن أب بورتلاند أوريغون كمون أب أوبسالا شودن زنبرو إرتران تسنبل ناسنت بزتفر عليهم معروق الجوابات كم زبعلو كفلت تخايل اللوم أب مونغو سرحتنياتاتنا سرعتن زفتسم زي حقا وعلاتن تحسد حقن مقدال وننت تكالات بوعلاتن متكالاتن حقيقيو كمزوزو وانا دايركتور كفل محبرا قلقلو زوبا عن سبا أتو تصفاتين قرمين تسويهم بيسوان شديشن قنبوت مس وننت وهابتا قلقلو تكالات كتماكرن أب زقورو ركبا أتو تصفاتين تعيز مدناتات عيون غهلو وننت تكالات نحقيقيو علامو أقباب تقبارون زلو ربحان كفلتو كمون مسا سرحتي حقا وعلات كقبرو تلابيو أب جنفر مصريون معبرا ودحنتن زوبا عن سبا حالافي أهادو عيو أتو تصحي حاقوس بيجيدو عدلات شغلات سفيحو زيقاتات يوريتا عدلات شغلات سفيحو زيقاتات مسلون كرقاقات منتي أفلوطون مرداتان حقاقات عيوها بوننت تكالاتن سرحتنياتاتن كسرس بملباو بسرحتي زقبر بدل بحقاوا قباب كتحاز منتي أدماساو علات عيو كخبرو أموتا سرحتنياتا دما أواج حقي عيو قصري 218 زبار كرتشعن حدن كغبرن مچو بايتا سرح كفترنا تحساسيبهم فورم سرحتنياتا زي مدلاو عدم سرحتنياتاتن ساعتا سرحن زي منتصار مستوقصاصرتا لاي متحبار زي مقبار استعقاق سرحتنياتات زي مخفالن مصوعتا زي مخبارن كابتوم بوغنا سرحت كرايو صقمات مخانوم زحبره اتو صاي اسرحتي كلهم ناي نصهنان دحنتن قربات بملا طعنان دحنتن سرحتنياتات كرغاغصو ازخاغيروم دانيا قداماي بيت فردي عيو اتو افورك تسوا ميكائيل بيجريو شرلتنت حق زي مخبارن افلطو زي مهلاون ابلعل سرحتنياتات بدل زصعبو سلازخونو كله بعلتكال بحق كمزازن حق زي مفلاطو حق الشلل كم زي بلون انا تصيروم تساتفتي بوغنوم زد الممزني زماله سرحتنيا زي مركاب كمون زتوقصره سرحتنيا بزي افلطو بعلتكال هاند بسرح مقراص كابتوم زقاطوموم صقمات مخانوم بمጥቃስ أبجبابا قطعترها داق مجمز كجبر دحنا سرحتنياتات عبوتا سرحن محلاو ناي قوسقواس بوسترات كدالون كزرقحن زبلن كالن ريتوتاتن لواتاتن أغربهم حلفي جنفر مصريون محبرا ودحنتن زوبا عن سبا أتو محمد جابر أب موداتا
ዝግበሩ ውዕላትን ስምምዓትን ስራሕተኛ ቀዳምነ ዝህቡ ክኾኑ ከም ዝግባእ ብምብራ ስራሕተኛ ይኹን በዓል ትካል ሕጊ ዕዮ ከኽብርን ብግቡእ ክስርሓሉን ተላቢዩ ነበርቲ ምምሕዳር ከባቢ ከብታኑ ዞባ መንደፈራ ካብ ቀንዲ መስመር ኣስመራ መንደፈራ ናብ ዓዶም ዝኣቱ 4 ኪሎ ሜትር ናይ ሓመድ ጽርግያ ብደገፍ ማሽነር ጸጊኖም በቲ ዝተወስደ ተበግሶ ብውሕጅ ተበላሽዩ ንተሽከርከርቲ ከጸግም ዝጸንሐ ጽርግያ ክጽገን እንከሎ ዘይምቹእ ዝነበረ ድማ ብሓድሽ ተቐይሱ ከም ተመሓይሸ ወኪል ሪና ሓቢራ ነቲ ዕማም ንምስላጥ ህዝቢ ኣብ ልዕሊ እቲ ብጉልበት ዝገብሮ ኣበርክቶ ልዕሊ 300,000 ናፋ ከም ዘዋፅእ ዝገለጸ ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ወልደ ገርጊስ ንጉስ ኣገልግሎት ናይቲ ጽርግያ ንምንዋሕ እውን መሕለፊ ውሕጅ ካናላታት ከም ዝሰርሑ ናብሪሁም ኣባል ናይታ ነቲ ስራሕ ዘዋሃደት ኮሚቴ ኮሎኔል በርሀ መንግስቱ ኣብ ወገኑ ጸገም ጽርግያ ንማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ህዝቢ ባሉታ ክጸሉ ምጽንሑ ብምግላጽ ተገይሩ ዘሎ ጽገና ዓብይ ፍታሕ ዝፈጥር ምዃኑ ገሊጹ ሓላፊ ቁጠባዊ ልምዓት ንዞባ መንደፈራ ኣቶ ማእከለ ተስፋ ሚካኤል ድማ ነበርቲ ከብታ ንዝወሰድዎ ተበግሶ ብምጓዝ ጽርግያ ካብ ምስርሑ ምውሓሱ ስለ ዝኽብድ ተገልገልቲ ኣብ ከባቢቲ ጽርግያ ንዝርከብ ማይ ኩዕታት ክፍውሱን በብእዋኑ ጽገናታት ክገብርሉና ተሓሳሲቡ ምምሕዳር ከባቢ ከብታ ካብ ከተማ መንደፈራ ንሸናፍ ምብራቕ እሳት 15 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ኣብ ዞባ ናቕፋ ህዝቢ ተማሃሮን ሰራሕተኛታት ትካላት መንግስትን ዝተሳትፎ ወፈራ ዕቃበ ማይን ሓመድን ብ21 ግንቦት ተሰላሲሉ እቲ ኣብ ከባቢ ከተማ ናቕፋ እምባልቆ ፊደልበ ከምኡውን ምምሕዳራት ከባቢ ማሬት ባቅላ እንድላል ላባ ኣግራዕ ኣበሎ ቢያንን ሞዖን ዝተኻየደ ንጥፈታት ምፍዋስ ማይ ኩዕታት ምስራሕ ዛላታትን ከትርታትን ከምኡውን ምኹዓት ጎዳጉድን ምጽጋን ጽርግያንን ከም ዘጠቓልል ወኪል ሪና ሓቢሩ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲኑ ዞባ ኣቶ መሐመድ ሳልሕ መሐመድ ዓሊ ነሪና ብዛሃቦ ሓበሬታ በቲ ልዕሊ 3,100 ጉልበት ሰብ ዝተሳተፎ ማእቶት ልዕሊ 4,000 ሜትር ዛላታትን 204 ሜትር ኪብ ከትርታትን ከም ተሰርሐ ንመትከል ፍልስታት ዝውዕል ላስታት 1,400 ጎዳጉዲ ከም ተቋዓተ ከምኡውን 6 ኪሎ ሜትር ጽርግያ ከም ተጸገነ ገሊጹ ኪላ ዕቃበ ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣቶ ተስፋለም ዘውደ ብወገኑ ኣብቲኑ ዞባ ኣብ ዘለዋ 5 መደበራት ፈልሲ ልዕሊ 74,000 ፍልስታት ተዳልዩ ምህላውን ኣብ ምጅማር ክራማት ክትከል መደብ ወፂሉ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ብወፈራ ተዓሚሙ ዘሎ ስራሕ ኣብዚ መዳይ ዝዓብ ዝተዋፅኦ ከም ዘለዎ ኣብሪሁም ክቡራት ተዓዘብቲ ስዕባ ጉራው ዜናታት ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ኤርሲቪውን ተከታተሉ ዘለውን ክቡራት ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜናታት ይቕጽል ዜና ወጻኢ ሰርቢያ ንዝመጽእ 3 ዓመታት ዘድልያ ጠለብ ባህርያዊ ጋዝ ንምሽማት ዘኽእል ምርዳእ ምስ ሩስያ ከም ዝበጽሐት ፕረዚደንት ኣሌክሳንደር vučić ሎሚ 29 ግንቦት ገሊጾም እዚ ስምዕ እዚ ምስ ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ኣብ ዝገበሮ ናይ ቴሌፎን ርክብ ከም ተበጽሐዩ ፕረዚደንት vučić ሓቢሮም ብዘይካዚ ክልቲኦም መራሕቲ ኣብ ምዕባይ መኽዘን ባህርያዊ ጋዝ ሰርቢያ ተኪሮም እውን ከም ተዘራረቡ ፕረዚደንት vučić ኣብሪሁ ሰርቢያ ምስ ሩስያ ዝጸንሓ ናይ 10 ዓመታት ውዕል ሸመተ ባህርያዊ ጋዝ ዝመጽእ ሶሉስ 31 ግንቦት ከም ዘብቅዑ ክገልጽ ጸኒሑ ኤውሮጳዊ ሕብረት እታ ሃገር ዘድልያ ጠለብ ባህርያዊ ጋዝ ካብ ካልእ ምንጪ ከተማልእ ጸቕጢ ክገብረላ ምጽንሑ እዩ ዝሕበር መንግስቲ ሩስያ ምስ ኩናት ዩክሬን ብዝተኣሳሰር ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሃገሩ ድሕሪ ዝወሰኖ ቤናዊ እገዳታት ተጻረርቲ ክብል ዝጠቐሰን ሃገራት ዝገብሮ ሸመተ ባህርያዊ ጋዝ ብባጤራ ሃገሩ ማለት ሩበል ክኸውን ምውሳኑ ይፍለጥ ኣብ እታዊ ባህርያዊ ጋዝ ሩስያ ዝምርኮሳ ሃገራት ኤውሮጳ ካልእ ምንጪ ንምውሓዝ ጻዕርታት የካይዳ ከም ዘለዋ እዩ ዝግለጽ ብ27-28 ግንቦት ኣብ ሰሜናዊ ምብራቕ ብራዚል ዝወቕዕ ብርቱዕ ዝናብ ብዘስዓቡ ሓደጋታት ዕለቕለቕን ምህማም መሬትን ብውሕዱ 35 ሰባት ከም ዝሞቱ ተቓሊሑ በቲ ባህርያዊ ሓደጋታት እምብዛ ባሉታ ኣብ ዝተጸሎት ከተማ ፔርናምቡኮ ብዘጋጠመ ምህማም መሬት ሓያሎ ዝተደበዩ ብምህላውን ቁጽሪ ሙታት ክዛይድ ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ ምምሕዳርታ ከተማ ኣባላት ሰራዊት መንግስቲ ኣብ ዝካየድ ዘሎ ስርሒት ምድሓን ህይወት ደገፎም ከበርክቱ ሓቲቱ ኣሎ
እዚኣ ወሰናስና አትላንቲካዊ ውቅያኖስ ተኸሲት ዘሎ ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ኣብ ብራዚል ኣብ ዝሓልፈ 5 ኣዋርሕ ከቢድ ሰብኣዊ ንዋታውን ጉድኣት ዘውረደ ራብዓይ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ ምዃኖም ጸብጻባት ሜትሮሎጂ ዝገልጹ ናይ መወዳእታ ዜና ኣብ ኔፓል 22 ሰባት ኣሳፊራ ትጓዓዝ ዝነበረት ዋንነት ኣብ ዘቤታዊ መጓዓዝያ ኣየር ዝነጥፍ ብሕታዊ ኩባንያ ዝኾነ ነፋሪት ሎሚ 29 ግንቦት ኣብ በረራን ከላ ርክባ ቋርጻ ዳሃያ ብምጥፍኡ ወዲቓ ተሓምሺሻ ከይትኸውን ተሰጊድሎም ነዛ ክልተ ጀርመናውያን 4 ህንዳውያን 13 ኔፓላውያንን 3 ሰራሕተኛታትን ተሳፊሮም ዝነበሩ ነፋሪት ንምንዳይ ዝተኻየደ ስርሒት ደበና ብዝዓብለሎ ሕማቅ ኩነታት ኣየር ክሰምር ከም ዘይከኣለ ሰመዚ ሲቪል አቪዬሽን ኔፓል ገሊጾም እታ በቐንዱ በጻሕቲ ሃገር ኣብ ምምላስ እትነጥፍ ነፋሪት ድሕሪ ናይ 4 ሰዓት በረራ ምስ ማእከል ምቁጻር በረራታት ዝነበራ ርክብ ከም ተበትከዮም እቶም ሰመዚ ሓቢሮም እምባ ኤቨረስት ደሚር ካብ ደረጃ ዓለም 14 በረኽቲ እምባታት ኣብ ዝርከቡ ኔፓል ሓደጋታት መውዳቕ ነፈርቲ ብብዝሒ ከም ዘጋጥሙ እዩ ዝሕበር ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሸሰራሎ ዜና ንምዛማር ሳ ዜና ክደግመልኩም ሕብረተሰብ ኣብ ዕቃብን ክንክንና ከባቢ ኣበርቲዑ ክሰርሕ ሚኒስትሪ መሬት ማይና ከባብን ፀውዑ ኤርትራውያን ነበርቲ ሪያድ ኣዶሃ ፖርትላንድ ከለንን ኡፕሳላን ጽምብልና ጽነ ብድምቀት ኣብዒሎም ኣብ ዞባ ናቕፋ ምዕቃብ ማይን ሓመድን ዘተኮረ ንጥፈታት ተሰላሲሉ ኣብ ዜናታት ወጻኢ ሰርቢያን ዝመጽእ 3 ዓመታት ባህርያዊ ጋዝ ሩስያ ክትሽምት ክልቲአን ሃገራት ኣብ ምርድዳእ በጺሐን ኣብ ብራዚል ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕለቕልቕን ህማም መሬትን ሰብኣውን ዋታውን ዕንወት ኣውሪዱ ኣብ ኔፓል 22 ሰባት ኣሳፊራ ትጓዓዝ ዝነበረት ነፋሪት ዳሃያ ብምጥፍኡ ወዲቓ ተሓምሺሻ ከይትኸውን ተሰጊዱ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሸሰራሎ ዜናዎም ሰናዱ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ጂሮ ዲጣልያ 2022 ሎም ሰንበት ተዛዚሙሎ ነዚ ዝምልከት ሓፂር ዜናዊ ጸብጻብ ስዒቡ ቐርብ ብወገነ ግን ሰላም